اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. مان کان ڳالهه اڌ جا مولا معاف ڪر معاف ڪر معاف ڪر. اجميري صاحب هڪڙو طواف جو چڪر ڦيري آيو، ٻيو ڦيري آيو، ٽيون ڦيري آيو. هن جي رڙن کي دانهن کي ٻڌي اجميري صاحب کي رحم اچي ويو آ. هن جي ڀر ۾ بيهي رهيو آ. الائي ڇو ٿو روئي ان کان ڪهڙو گناهه ٿيو آ. الله جي ولين کي خبر پوندي آ، توکي مون کي خبر ڪانه پوندي آ. خواجه اجميري هن جي ڀر ۾ جو بيٺو هو چوي پيو مولا معاف ڪر، معاف ڪر نه ته ڪعبي مون آواز پيو اچي ڪونه بخشيندوسانء، ڪونه بخشيندوسانء. الله پناهه ڏي چئو آمين. خواجه صاحب حيرت ۾ اچي ويو، هيء معافي جي جڳهه آ، هتي خدا تعاليٰ چور بخشيندو آ، زاني بخشيندو آ، شرابي بخشيندو آ، هر قسم جي ڏوهاري کي معاف ڪندو آ، هن الائي ڪهڙو ڏوهه ڪيو آ جو خدا جي بيت الله مان ڪعبة الله جي ديوار مون آواز پيو اچي ته ڪو نه معاف ڪندوسانء، پڇانس ته سهي. خواجه صاحب طواف پورو ڪري نفل پڙهيو. نفل پڙهي واندو ٿي هن جي ڀر ۾ هن کي ٻانهن کان ورتائين چي ڳالهه ته ٻڌ. ڪهڙو گناهه ڪيو ٿي؟ چي مان وڏو گناهه ڪيو آ. ڪهڙو وڏو گناهه ڪيو ٿي جو تون ٿو چوين مولا معاف ڪر، توکي بيت الله مون آواز پيو اچي ته معاف ڪونه ڪندوسانء، ڳالهه ڪهڙي آ؟ چي قبلا مون وڏو گناهه ڪيو آ، چي ڳالهه ڪر. ڌيئون ويهاريون هئي، چوريون ڪيون هئي، شراب پيتو هئي، وياج کاڌو هئي، پراوا حق غضب ڪيا هئي، ڪي قتل ڪيا ٿي، ڪي زنائون ڪيون ٿي، ڏي خبر. چئي ٿو سائين مان وڏو گناهه ڪيو آ، او منهنجا ادا اهي سڀ وڏا گناهه آهن. عورت گهر ۾ بالغ ويهارڻ سخت گناهه آ. الله نه ڪو نماز قبول ڪري، نه ڪو حج قبول ڪري، نه ڪو خيرات قبول ڪري. الله تعاليٰ هر مهيني نياڻي ويهارڻ واري جي گلي ۾ خون جو ڏوهه لکندو آ. ماهواري مائيء کي ايندي ويندي آ. الله تعاليٰ فرمائيندو آ، تون پنهنجي نياڻيء کي ڪونه ٿو اٿارين، بالغ نياڻيء کي مان رب مهيني مهيني گلي ۾ خون ٿو لکان. پرائو وياج ڪري مال کائيندو آ، وياج خور کي گناهه ايترو ٿيندو آ، نعوذ بالله، نبي سائين فرمائن ٿا ڄڻ پنهنجي سڳي ماء سان ڪعبة الله ۾ زنا ٿو ڪري پيو. او منهنجا پيارا دوست عزيز! وڏا وڏا گناهه، پر خواجه صاحب کي چوي ٿو قبلا مان انهن کان به وڏو گناهه ڪيو آ. ڳالهه ڪهڙي آ ٻڌاء سهي. روئي ٿو چوي قبلا ٻڌائيندي شرم ٿو اچي. ٻڌاء سهي چوي ٿو قبلا رمضان جو مهينو هو مون کي بک لڳي هئي ٽيپهريء جي ٽائيم تي مان ماني پئي کاڌي. منهنجي امان جا عضوا سڙي پيا. سمجهو ٿا الائي نه. هن جا هٿ ڪرڙا ٿي ويا، پير ڪرڙا ٿي ويا، نه مئن ۾ آ نه جيئرن ۾ آ، هاڻي ته ڏاڍو ٻاڏايان ٿو پيو، سال گذري ويا، هن رب کي چوان پيو اهو گناهه بخش، پر رب چوي ٿو ڪونه بخشيندوسانء. خواجه اجميري رحمة الله عليه فرمائن ٿا، پليت! هاڻي پوء ماء کي رنجائي تون ڪعبي ۾ ڇا ڪرڻ آيو آن؟ مان ڏس ٿو ڄاڻ وڃي ماء کي راضي ڪر، اما راضي ٿيندئي ته رب به راضي ٿيندي، اما راضي ڪانهي ته رب به راضي ڪونه ٿيندي. هاڻي هتي ڪهڙا طواف ڪندي وڃ وڃي ماء جيري آ چي هائو ان کي پرچاء. اتان نڪتو آ، دروازو ماء جو وڃي کڙڪايو آ، اندران اما ٿي پڇي ابا ڪير آن؟ چوي ٿو اما مان تنهنجو فلاڻو پٽ آهيان، دروازو کول. چوي ٿي او منهنجا ٻچا، مان اٿڻ جهڙي ناهيان، گهمڻ جهڙي ناهيان، منهنجا هٿ ننڍڙا ٿي ويا، جلي ويا، منهنجا پير ڪنڊڙا ٿي ويا، تو مون کي ٽانڊن ۾ ساڙي ڇڏيو آ. او منهنجا ٻچا، مان اٿڻ جهڙي ناهيان. او مان توکي نبيء جو واسطو آ، ڪعبي جو واسطو آ، صديق جو واسطو آ، فاروق جو واسطو آ، عثمان غنيء جو واسطو آ، حيدر ڪرار جو واسطو آ. حسن حسين جو واسطو آ، خاتون جنت جي جهوليء جو واسطو آ، مهرباني ڪر دروازو کول، ماء ريڙهيون ڏئي آئي آ، دروازو کوليو آ، اما مون کي خدا واسطي معاف فرماء، ڪعبو مون کي معاف نٿو ڪري، رب مون کي معاف نٿو ڪري. ماء ٿي چئي ابا دل مان دعا نڪري ئي ڪونه ٿي، اما منهنجي لاء بار بار آواز پيو اچي تون محروم آ الله جي رحمت کان، تون معاف نه ڪندينء ته مان جهنمي آهيان. آخر اما اما هي قربان اما تان وڃان. اکين مان ڳوڙها وهائي چئي ٿي ابا منهنجي زندگي تباهه ڪري ڇڏي ٿي، مون کي ماري ڇڏيو ٿي پر ڇا ڪيان ٻچو آ مون توکي خدا واسطي معاف ڪيو. ها سائين معاف معاف. منهنجا ٻچا مون توکي خدا واسطي معاف ڪيو. جنهن مهل اما هن کي چيو خدا واسطي معاف ڪيو هي ڊوڙندو آيو. ڊوڙندو ڊوڙندو وري جو ڪعبة الله ۾ طواف پيو ڪري، مولا مون کي معاف ڪر، بيت الله مون آواز پيو اچي، او منهنجا پيارا، او منهنجا ٻانهڙا، مان رب توکي هرگز معاف ڪونه ڪيان ها پر توکي اما معاف ڪيو آ، مان رب به معاف ٿو ڪيان.